لكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. سبحان الله ما شاء الله. ذلكم الله ربكم ذلكم الله ربكم الله ربكم خالق كل شيء لا إله إلا هو لا إله إلا هو فأنا تؤفكون. ذلكم الله ربكم خالق كل شيء لا إله إلا هو لا إله إلا هو فأنا تؤفكون. ذلكم الله ربكم خالق كل شيء لا إله إلا هو لا إله إلا هو فأني تؤفكون. ذلكم الله ربكم الله ربكم خالق كل شيء. ذلكم الله ربكم خالق
شيء إلا إله إلا هو لا إله إلا هو فأني تؤفكون كذلك يؤفك الذين كانوا بآيات الله يجحدون الله الذي جعل لكم الأرض قرارا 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 والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات الله الذي جعل لكم الأرض قرارا الله الذي جعل لكم الأرض جعل لكم الأرض جعل لكم الأرض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين
فادعوه مخلصين له الدين. الحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ولمن خاف مقام ربه جنتان. فبأي آلاء ربكما تكذبان. ولمن خاف مقام ربه جنتان. فبأي آلاء ربكما تكذبان. ولمن خاف مقام ربه جنتان. فبأي آلاء ربكما تكذبان. ذواتا أفنان. فبأي آلاء ربكما تكذبان. ذواتا أفنان. فبأي آلاء ربكما تكذبان. فيهما عينان تجريان. فيهما عينان تجريان. فبأي آلاء ربكما تكذبان. فيهما عينان تجريان. فبأي آلاء
فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان صدق الله العظيم. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हींअर असां फारिग थींदड़ हुफ़ाज़ इकराम जी दिस्तारबंदी कराए रहिया आहियूं। अल्हम्दुलिल्लाह असांजो साईं मरहूम उस्ताद दोस्त अली लखण साहब जंहिं हिन इदारे खे क़ाइमु कयो ऐं उन खां बाद में उन खे उरूज बख़्शो ऐं उन खे कमाल ते पहुचायो। असांजे मरहूम अलहाज हाफ़िज़ मोहम्मद साले लखण साहब अल्हम्दुलिल्लाह वॾी ख़ुशी जी ॻाल्हि आहे जो अॼु जेके हाफ़िज़ सगोरा दिस्तारबंदी करे रहिया आहिनि उन्हनि में हाफ़िज़ मोहम्मद साले लखण साहब जो पोटो हाफ़िज़ अब्दुल गफ़ूर उन्हनि जी बि दिस्तार थी रही आहे। यकीनन जेकॾहिं हाजी साहब हुजे हा उन्हनि खे वॾी ख़ुशी थिए हा। हिन वक़्तु उन्हनि जे रूह खे ख़ुशी पहुची रही आहे। हिन वक़्तु हुफ़ाज़ इकराम जी दिस्तारबंदी जो अमल शुरू थिए थो। हाफ़िज़ जलील अहमद बिन बशीर अहमद आवाण मौलवी जो ॻोठ हाफ़िज़ जलील अहमद बिन बशीर अहमद आवाण उन्हीं जी दिस्तारबंदी हज़रत साईं ग़ुलामुल्लाह हालेजीवी मोहतमिम मदरसा हादा साईं अब्दुल क़यूम साहब क़ारी ताहिर हनीफ साहब फरमा रहे हैं। हाफ़िज़ अब्दुल हई बिन अब्दुल हादी आवाण हाफ़िज़ अब्दुल हई बिन अब्दुल हादी आवाण